حضور فرمایا، القرآن مع علی، القرآن مع علی۔ کوئی بغض رکھیندے تے اپݨی زندگی تے اپݨے نصیب تے ماتم کرے۔ او بھاویں میݙی جماعت دا وی ہے، یاد رکھیں، تیݙیاں نمازاں، حج، تسبیحاں، تیݙیاں ٹکراں نہ قبول ہوسن، اس وقت قبول ہوسن جݙاں محمد دی وی محبت ہوسی تے نبی دی آل دی وی محبت ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے کون ہن؟ اے گھرانہ کیا ہے؟ حضور فرمایا، القرآن مع علی، العلی مع القرآن۔ حضور فرمایا، قرآن علی دے نال ہوسی، علی قرآن دے نال۔ تو سبحان اللہ جیڑھا آہدے ٻیٹھے وے، اڳے پچھے تے قرآن نہیں پئے پڑھدے، جیڑھا سبحان اللہ آہدے وے، اے تلاوت قرآن ہے، سبحان اللہ۔ حضور فرمایا، میرے غلامو، أدبوا أولادكم، اپݨی اولاد کوں ادب سکھائے۔ ٻولو تو سہی، سبحان اللہ۔ کیا سکھائے؟ أدبوا أولادكم، اپݨی اولاد کوں ادب سکھائے۔ یا رسول اللہ، کیڑھا ادب؟ حضور فرمایا، حب نبيك، پہلا انہاں کوں ادب میں محمد دی محبت سکھائے۔ ہولے ہولے، ہولے ہولے، سبحان اللہ۔ میں محمد دی ادب محبت سکھائے۔ تے حب أهل بيتي، تے ݙوجھا انہاں کوں میری آل دی محبت سکھائے۔ وتلاوة القرآن، تریجھا کم انہاں کوں قرآن دی تلاوت سکھائے۔ ٻولو اللہ اکبر۔ پہلے حضور دی محبت ہے، ول حضور دی آل دی محبت ہے، ول قرآن دی تلاوت ہے۔ ٻولو تو سہی۔